مساء الخير، مساء المحبة، سعادة، أمل، تفاؤل على كل من يشاهدنا. تحياتي لكم، حلقة جديدة، حلقة إن شاء الله تكون مميزة، حلقة مختلفة. ضيفي فنان كبير مهم جدا، ملحن خطير، موسيقار هلكوت زاهير. مساء الورد، نورتنا. مساء الورد، شكرا، الله يخليك يا نزار. صار زمان ما شفتك وأنا فرحان جدا بهذا اللقاء معك. الموسيقار الكردي الشهير. شكرا. هلكوت زاهير. شكرا، الله يخليك. أنت ماركة جميلة بالفن هنا في إقليم كردستان. ئەم کاتت باش مامۆستا؟ ئێوارەی تۆ باش کاک نەزار، گەلێک سپاس، سپاس بۆ ئەو مقدمە جوانە لەسەر من. خۆشحاڵم کە ئەمڕۆ وەکو کەسایەتیەک هەمیشە بە براندێک ناودەبرێم ئەمڕۆ لە بواری مۆزیک لە کوردستان شانازی دەکەم بە بیئەکەی کە تێیدا. مامۆستا.